وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش دل و شادان باتے۔ جہان وشی شمے بہرا باتاں۔ علی جمعہ زامرانی پر مہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ یک جستے اردو و بلوچی تہا دیریں وہدے بیت کہ رسانکدران تہا چکرگائیں و واٹس اپ، یوٹیوب، فیس بک ءَ۔ جست اے وڑا ایں، وہ کون سی چیز ہے جو برف سے زیادہ سفید، رات سے کالی اور پانچ حرف سے بنی ہے؟ پہلا حرف میم، قرآن میں ذکر آیا ہے، کھانا حرام ہے اور پینا حلال ہے، مرد دن میں تین بار، عورت زندگی میں ایک بار استعمال کرتی ہے۔ بلوچی ءَ اے رنگیں چو برپ و کترہ و بدتگیں آپ ءَ اسپیتیں و چو شپ ءَ تہاریں، پنچ آباں چہ اڈ و تیار بوتگ۔ اولی بنگیجی آپ میم ایں کہ پاکیں کلام تہا اتکگ۔ اشی ءِ ورگ حرام ایں اور نوشگ حلال ایں۔ مردیں آدم اشی ءَ روچے سئے رند ءَ و جنیں آدم زند ءِ تہا یک رندے کارمرز کنت۔ اشی ءِ پسہ و جواب اے پیما ایں کہ چو برپ و کترہ و بدتگیں آپ ءَ اسپیتیں و چو شپ ءَ تہاریں۔ اشی پسو قبر ایں۔ دومی اشی پسو اش ایں کہ اگاں زند ءِ تہا نیک و جوانیں کارے کتگ، گڑا قبر چہ نیکیانی سوبا روژنا بی۔ ہمے پیما روژنا بی کہ آ چو برپ ءَ اسپیت، یعنی روژنائی ہمے پیما بی۔ اگاں بدین و سلیں کار کتگ و زند زوال کتگ، گڑا قبر چو شپ ءَ تہار بیت و دوزہ ءِ تہاریں چاتاں یک چاتے بیت، بزاں عذاب جاہ۔ اگاں جوانیں کرد و نیکیں کار دنیا ءِ تہا کتگ، اے وڑیں انسانانی قبر روژنا و گلباگ ءِ تہا و جاہاں یک ہنچیں جاہے بیت کہ آ وش و شادان بی، زندگی توکا روژنا بی آئی قبر۔ گلباگ ہم جنت یا باگے آئی ءَ ہرچی کہ دل بلوٹی رسی۔ دگہ پاکیں کلام ءَ اولی آب میما اتکگ۔ اشی پسو اش ایں کہ سورہ تکاثر توکا مقابر، مقابر بزاں قبرستان، اشی پسو قبرستان ایں۔ مقابر، آیت نمبر 2، اے وڑا حتی زرتم المقابر۔ اے جست کہ ورگی حرام انت، نوشگی حلال انت۔ اشی پسو اش انت کہ وت کشی انسان واسطہ حرام انت۔ و اگاں وت بیران بہ بیت یا شہید کنگ بہ بیت، حلال انت۔ دومی کہ دگہ مردیں آدم روچے سئے رند ءَ و جنیں آدم زند ءِ تہا یک رندے۔ اشی ءِ پسو اش انت کہ مردیں آدم سہب و بیگاہ و شپ ءَ ہر وہد ءَ قبرستان ءَ شت کنت، بلے جنیں آدم نیگراہی رہبند ءِ تہا، زند ءِ تہا قبرستان ءَ روگ ءِ اجازت نیست۔ آ وہدے کہ بیران بیت، رندا آئی ءِ میت ءَ قبرستان ءَ براں۔ اللہ اعلم۔